صورت معروف کرت نہ ہیکہ کانشون لباس معروف کرت نہ ہیکہ کانشون طرز فکر معروف کرت نہ ہیکہ کانشون طرز تقوی مرعوب کرت اگر مرعوب کا انسان کرے سو سو انسان یس انسان قرآن کریم مطابق آسے پنی زندگی ہند معیارات تو اصول فراہم کران دپن میانی بائی صوفی پشمینہ پوش حال مست چکنا وچن اور آوی یہ درویش یہ صوفی آوی حال مست امس مستی ہند حال یہ نچان یہ نچان امس صورت امس دستار یہ سنت امس ریش مبارک یہ سنت امس اونی پلو لگت یم سنت یہ اللہ اللہ کران یہ سنت امس باقی چیز یم سنت مگر یت نہند ہولی چے دھوکہ دت یت نہند ہولی دھوکہ دی تو یس یہ مستی ونان تات مستی مز گچھ گرفتار یہ دپان مے حال مست چاہے حال ہن مستی اس قبول اگر چہ سو مستی آسی یس مستی حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ ابن مسعود ساروی صحابوں مز نازک صحابی ساروی صحابوں مز نازک صحابی زنگ آس زوج رسول خدا صلی اللہ علیہ وسلم سویت اس پکان مسواک اس تلان بی اس نالین مبارک پکناوان لوک اسس پت عبداللہ ابن مسعود کے ناو سے کم ہی ونان مخاطب اسس کران صاحب السواک ون نالین یا سا گو سنفر یس رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن مسواک تو بی چھ تلان نالین مبارک یہ چھو ایک ساتھ محفل مز بہت تھوڑا بہت خطوص تحمد ہود ایت درائیس زنگ نینی صحاب صحبت رو واسن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک تو کیا ایشو آسان فرموش یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ بن مسعود سے زنگ زوج رسول خدا صلی اللہ علیہ وسلم فرماوان تھی حضرت عبداللہ بن مسعود سن زوجن زنگن وچان بچوس حضرت عبداللہ سند مسعود سن تت مشتی وچان یس مشتی قرآن سویت پد گئی کس مشتی تات مشتی منز انسان سن نند بون جسم رت بانی کرنا ہوت مشتی منز کیا چھو تات مشتی منز چرس تی جائز تات مشتی منز شراب تی جائز تات مشتی منز شراب کی دہم منز تجلیات حسرت موسیٰ کھچو تورس پہ تمس آئی نا تجلی ات کی صحابہ کبار لچھن مز تمن گئی نا خدا سنز تجلی ظاہر کی امس صوفس چرس کی دہم مز یہ چھن مشتی میں کریو معاف مے نش آئی اطلاع بچس دپان یلی امت تم انسان یم زن ہولیس مز کنی اسلامی طرزک آسن کران عکاسی قولس مز کنی طرزک آسن آسن کران عکاسی یل یم چیز پنی خاطر مشروع تھائن کلگام کس امس جوانس کیا کھالو کھتا کشیر ہندس امس جوانس کیا کھالو کھتا یس شراب چھ چوان یس پھٹی چھ چوان یا یس ڈرگ ایڈکٹ چھ یا یس نشیلی چیزن ہند استعمال چھ کران بہس امیر محترم سی دوران سفر ونان مے حض پور بہترین نکر مولانا سید عبدالحی رحمہ اللہ تم لکھان سورہ نبہس مز ہسا کور قرآن ذکر متقینن ہن پت ون متقینن چی کامیابی کامیابی بدل دیک اللہ تعالی کیا باغ کیا دیک باغ سوتی ون وعنابا بی دیک دچ مے کور یمن عرض سو حض لکھان کہ یل باغ دی ہے اللہ تعالی تت باغس مز آسے نا دچ تی تت باغس مز آسے نا دان تی اللہ تعالی کیز ون باغ الگ تو بنیادی طور مومن جوان سد کردار چھ یہی ایمان چھ امی کچھ ہن تقاض کران قرآن چھ یہی روح کہ دنیا مز یس زن ام الخبائث سو چھ شراب شراب حرمت یم سات صحابہ کرامن مز آئی ایک صحابین تل شرابک نوٹ سو چن پہاڑس پہ دور ترائیت تمس آو پرشن یوت تکلیف کیاز کوروت چے کیاز تروت پہاڑس پہ نالی من سنجا دپن خدا سن چھم قسم قرآنس مز چھ حکم قرآن کے تعلیماتن ہند
تقاض چھ یہ بچس نہ یژان کہ اگر بہ یت نالہ مز یہ ترا پگہ من نیر اپر خیال یم یتن سنو مے شراب ترائت میں اس جگہ کو بھی اپنے ذہن میں نہیں لانا چاہتا ہوں. تمو لیوکھمت عناب یمن کیاز یہ دن یمن جوانن ات دچ تکیاز دچ سوتی چھو شراب ایکسٹریکٹ گچھان مگر یم رو دنیا ہس مز ام شراب نش اور شراب سوتی اس دویم چیز چھو سو کیا چھو لذت نساء گر ناجائز حرام طریقوں جنسی تسکین کریں پانن جنسی خواہشات. جہاں آپ شراب دیکھیں وہاں آپ قہوہ کھانا بھی دیکھیں گے, جہاں شرابی ہوں گے وہاں بدکاری بھی ہوگی. مگر مومنن دی دویم انعام اللہ تعالیٰ جنت مز کیا وکواعب اطرابا یمن ان ہم عمر جنت چ خاتون تی دن جنسی تسکین خاطر تکیاز نلب کے یم دنیا ہس مز کوکن شرابس کن نلب کے یم دنیا ہس مز کوکن جنسی خواہشاتن کن. وکواعب اطرابا قرآن پانے ونن انہیں چھلکتے ہوئے جام دیے جائیں گے. صوفی پشمینہ پوش حال مس امس صوفیس چھنا پتا یہ مستی نا چھ نش قبول اسا چھ سو مستی قبول یس مستی حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ اسس زنگ گیس یل صحابہ ترو اسن رسول کریم صلی اللہ علیہ وسلم چھ فرماوان تو چھ وا آنزن زاوجن زنگن کن وچھان اور حیران چھ گچھان مے چھ آنج تت عملی پٹھ نظر یل اس پانچے نفر اس اور یو شیم نفر یم ایمان قبول کر اور مکہ مز اس مشرکن ہز اسمبلی لگان یہ دراو دوپنک آج کر بہ گڈنک لٹہ مکن کافرن مز قرآن پاک تلاوت. حضرت ابو بکر صدیق چھس رکاون حضرت ابو بکر چھس فرماون عبداللہ ابن مسعود ثم گس فرموس کیا جی فرموس اس مز گس کان تکیاز چھ چھ نہ پتا یل سہ تت قرآن پرک چھ سیت کس سلوکی کرن دپنس مے چھ سلوکس پٹھ تہ نظر مے چھ انجامس پٹھ تہ نظر. حضرت ابو بکر فرموس اس مز گس کان اس چھ بڑ خاندان اگر بد سلوکی کرن اگر ظلم کرن اس مز وچھ کان اس رکاوو خاندانی دباوس تحت. حضرت عبداللہ ابن مسعود چھس ونان بہ ہیک نہ خدا سند قرآن انسانی خاندانی دبدبس ماتحت تھت کی اور یہ شخص درو نندبون بوت ہیت نندبون ناس ہیت اور اہزن یمن زاوجن زنگن متعلق فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم انہما اسقل فی المیزان یوم القیامہ اہز زاوج زنگ آشن قرآن پرنے کس پاداشس منز مکن کافرن منز قیامت منز تمام انسانن ہندا عملو کھت زیادہ گوائی نندبون. حضرت عبداللہ ابن مسعود یل واپس آئے نس تس پنس حالت مز کم تنس حالت مز یہ حض یہ اس پنس حالت مز یہ قرآن پاک چھنا سانن طاقن پہ اتنا لس کچم قائدن چھنا تعلیم گچھان انگریزس چھنا تعلیم گچھان سائنسس چھنا تعلیم گچھان ہسٹری چھنا تعلیم گچھان تی ون تو مے قرآن پاکس چھا کانہہ تعلیم گچھان اور اس چھ زونمت شاید چھ سون حج خوبصورت عربی مزین مجلد حافظی غیر حافظی محرہ قرآن ہیت یوان شاید چھ یہ قرآن نبوت کے وقت پٹے یت کن اس تان خدا کی قسم یہ نعمت کت کن چھ اس تان وزمز بوزیو. مولانا پیر ذوالفقار علی نقشبندی علیہ الرحمہ بڑ بار بزرگ تم لیکھان یل ہسا بہ روس گوس روسس مز اس آمت انقلاب بہ ہسا اسس انقلاب برہ تہ روس گومت اکس بستی مز تت ہسا وچھ مے تت چھ پنچہن لچھن مسلمانن ہز آبادی پنچہ لچھ مسلمان یل بہ دویمہ لٹہ گوس تت ہسا وچھ مے کس تان لچھی مے وون تمن یہ کیا ماجرا چھ دوپس ہت حض ات حض لچھن تہ ساسن مز حض کرک شہید یم حض باقی اس اڑ حض کرک پیرو پار تم حض سنک جلا وطن کرت یت حض لگو بین اس نہ چھ قرآن ہیکان پڑھت کہین قرآنک ساری نسخہ حض کرک ضبط سورے کیا حض کرک ضبط
ہیکو نو گھرن مز تھت کی مگر اس امہ قرآن کی حفاظت اخ بہترین صورت کڑم اچھ یوت توفیق گھان تخت پہ والون تو تلاوت کروس کروس تلاوت یل نہ بابس زو نیر بایا تشترا کار جزنیس کہ از یاسین او آسام بمیری قرآن روز نہ سانن گھرن مز و کم ورائے کم کی صرف اکی کم یل نہ بابس زو نیر پتہ سورہ یاسین پرن تو کڑان بقول قاری حنیف دپن یل وی باب مود ون دپن ہن شر ولو پروس قرآن کیا حوض پروس قرآن یہ آدمی تو جنت میں جانے والا نہیں ہے اب قرآن پڑھ پڑھ کے زبردستی اس کو جنت میں ٹھونس دو لیکن وہاں ایسی کوئی سبیل نہیں ہے ون پریو بابس قرآن یہ واتنا یہ والان کی بوجھو سہ روس کمیونسٹ روس یت زن خدا سند آن تصور تمہ روسک مسلمان تمو کت کن واتنو تہند مرحون منت ہمیں صرف نہ رسول کو جواب دینا ہے نہ اصحاب کو جواب دینا ہے نہ تابعین اور محدثین و مفسرین کو قیامت کے روز جواب دینا ہے ہمیں روسی مسلمانوں کو بھی خدا کے حضور جواب دینا پڑے گا جنہوں نے اللہ کی اس عظیم نعمت کو ہمارے لیے اس کفر کے گھر میں بھی محفوظ رکھا تیل کت کن چھو قرآن پران دوپنس ٹکر ٹکر قرآن مے کڑ قرآن دوپن بچن پریو تمو ہوگ نہ پریت دوپل چھ پڑ ہس کن جائے مے پڑ منزس یم پڑان پھر پھر مے ونس ہے یہ کیا تو نے قرآن پٹھ ہکان پریت تو کت کن پڑان دوپس اشن از قرآن پرنس بین اس کیا چھ کران اس ہس چھ مصنوعی جناز بناوا اس چھ زور کان چھنان مرت سچ چھ آسان مودمت پتہ قبر کھنس گھنٹ واد لاگان یل کان سرکاری محافظ یل کان سرکاری مخبر اپر نیران چھو سو چھو ونان تو کیا چھو کران اسس ونان پھلان مود سو چھو دفن کرن سو چھو دفن کرن تہن خاطر چھ قبر کھنان خدا سند قسم اس تمن گھنٹس دون گھنٹن پنن بچی نوان تک قبر مز والان اس قرآن زانن وول کان عالم باقی چھ رودمت سو چھ توتان یمن قرآن پرنا انا نحن نزلنا الذکر وانا له لحافظون قرآن چھو امی کتاب ہند حفاظت ذمت ضمانت نوان مگر امت مسلم چ حفاظت ذمت ضمانت چھ مشروط سو کم سی چھ مشروط یل زن اس قرآن پاکش کیا کرو حفاظت کرو تمہ خاطر چھنا اس قرآنی ماحول بناون مے کریو ما اور بہ سو یہ ڈنکے کی چوٹ پہ ونان پریت جائے چھس ونان تو یت سانس تعداد مز ڈاکٹر تاریہ انجینئر تاریہ بڑ بڑ افسر تاریہ بڑ بڑ لکھمت تنگریزی آن طوطن ہند پہ بولان اردو آن طوطن ہند پہ بولان فارسی آن پھر پھر پڑان مگر یل تہندین محلن مز گھو امام آسو نا تم پن کی سو آسو بنگال تک کیا وجہ تک کیا وجہ قرآنس کن نا قرآنس کن کی کن کریو اصل نو اکن دیو تو کرنے آج قرآن کی جگہ انسانی تصنیفات نے لے لی ہے جہاں قرآن کے دروس ہوتے ہیں لوگوں کو کہا جا رہا ہے کہ آپ قرآن نہیں سمجھیں گے بلکہ الٹی ضلالت میں پڑ جائیں گے اور جہاں قرآن کے بغیر کسی کتاب کا درس ہوتا ہے اسے کہا جاتا ہے کہ یہ تقوی کا معیار ہے ہم نے دیکھا ہے بہبن محمود احمد غازی سنز پریو کتاب اس نے لکھا ہے پاکستان مز الہدا ناوچ تنظیم خواتین ہز مردن ہز تہ ترس قرآن گسان لوگوں نے باضابطہ پروپگنڈا کیا تموی یمن علامہ اقبالن ون امس مستی مگر کمچ مستی سے از شراب نغمے اوال مست یہ دپان تھو قرآن وچت قوالی بوس تھو قرآن وٹت گیون بوس تم بچار پریو قرآنی تناظرس من سورہ یوسف اک نفرن بیاکھ نفر ووتس دپنس مے حض مولوی صاحب اعتراض نہ حض یت کن نے چھن مے بوزمت کی صاحب وستاد یت کن ونن
سُہ صاحبِ وۄستاد کُس چھُ؟ سُہ چھُ یِہے صوفی پشمیٖنہ پوش عالِم آس. خدا را اس کتاب کو ٹٹولو اور اس کتاب کے متعلق اپنے یقین کو پختہ کر لو، کیونکہ اللہ نے فرمایا انا انزلنا الیک الکتاب بالحق، میں نے حقیقتوں کے ساتھ اور حق کے ساتھ اس کتاب کو نازل کیا. اور گڈ نیچے آئے تم ون لا ریب فی، ات متعلق گھی نیچے شک آسن بوجھ تو تہندی اسلام آباد پہ دودھ کلو واتن سوور، سوری چھس ہیوان بہ کس کلو میٹر درا کس کلو میٹر درا گری چھ بیمار ڈاکٹرن دوپ امس دیو دودھ پاو، یل دودھ پاو ان ات لوگ گوڈنچی کسوٹی کس لیکٹو میٹر یہ زتوہ ڈگری گوڑ آسن تم زمہ نمت یور آب کت مز نٹس مز ام پتہ چھس دکاندار پوڑ ہن تراون گئی زسوٹی پتہ یم سات کارن چھن یہ گژھن پھٹت کس گئی پتہ یم سات بیمارس یون تمس یون الٹی کس گئی ژتجی ہو میلو پیٹھ ووت دودھ کلو چورن کسوٹین مز اتریو نہ کن کسوٹی ات دودس متعلق ہیکوا یقین تھیت کہ یہ کیا چھ شد یہ کیا دی بیمارس. قرآن کیا ونان مے ہسا کروو یہ نازل حق سان ات پیٹھ کرزیو نہ شک کینہہ، یقین تھزیو، اطمینان تھزیو، اعتماد تھزیو، اور یہی کتاب ہیکو دنیا و آخرتس مز تہندی نجاتک ذریعہ بن. یل تو تہ ات پیٹھ یقین آسو آسمان سے اترے لوح محفوظ سے آسمان اول پر اور آسمان اول سے دنیا پر اور دنیا سے محمد عربی صلی اللہ علیہ وسلم سے لے کر آج تک اور قیامت کی صبح تک کوتا کسوٹی لاجک قرآنس، کیا یہ قرآن دعوا کن کسوٹی پیٹھ کیا غلط؟ یہ یقین، یہ اعتماد، یہ چھ سانین دلن مز درامت، توے چھ شاید ات کتاب ست کیا کھلواڑ کران اور ات کتاب کن چھن اس التفات کران کیا. اور مولانا محمد احمد غازی چھ لکھان کہ اس چھ شاید سمجھان کہ یل پگہ قیامت اس مز ان محمد عربی صلی اللہ علیہ وسلم رحمت للعالمین تم کرن مقدمہ دائر پنس امتس خلاف، انس امتس خلاف، اور مقدمس مز لکھن کیا دلیل وقال الرسول یا ربی ان قوم اتخذوا هذا القران مهجورا، میانی خدایا یہ چھ میون سہ قوم یم زن چون قرآن کیا تھو پش پشت تھو خدا سند رسول صلی اللہ علیہ وسلم تم کرن مقدمہ دائر تم لکھان اچھا سمجھان سو وقت آو نہ ون کی وہ وقت آ چکا ہے. ون کور جامع البنات خطر چند چپیل، جامع معرف العلم خطر چند چپیل، جامع سراج العلوم خطر چند چپیل، اور ماہ رمضانس مز یہ نماز تیت آسن درسگاہن ہند سفیر، ہم ہی چندہ دینے والے ہیں، یہ چندہ نہیں ہے. چند چھ بچہ، چند چھ اولاد، اپنے اولاد میں سے بہترین بچے کا انتخاب کرو اور اس کو قرآن کے حوالے کر دو، یہ اصل چندہ ہے. اس طرح کا چندہ کرو، یہ قرآن کی حفاظت ہے. باقی آپ کو کیا معلوم، آپ قرآن کے نام پہ دے رہے ہوں اور وہاں قرآن کی تعلیم کیا گارنٹی ہے؟ علامہ اقبال مرحوم سو نبو شناس یہ تمس مول سند نیچو یل اک سات دپان علامہ بہس قرآن تلاوت کران مول عام دم اقبال کیا کران مے ونس بہس چھس قرآن پران دراو دمہ دہ آو بی دپن اقبال کیا کران مس بہس چھس قرآن پران دراو تریمہ دہ دپن اقبال کیا کران مس بہس چھس قرآن پران مے ون تو تھی ترین دہ پہ چھ دمہ اکی سوال تھی چھو ناز وچھان دپنس اقبال قرآن پڑھتے ہو قرآن پڑھتے ہو یہ تمسی مول سند نیچو دپنس قرآن پڑھتے ہو قرآن کو اس طرح پڑھو اور یہ سمجھو کہ میرے اوپر نازل جب تک نہ ہو تیرے ضمیر پہ نزول قرآن ضمیرس پہ یہ قرآن وائ سان ضمیرن جھنجور آج چھ وچھان کہ کرکٹ ماحول اور کرکٹس مز ایڈ تمن ایڈن مز بہترین لینگویج آسان کیا وی ایٹ کرکٹ ہم کرکٹ کھاتے ہیں، وی سلیپ کرکٹ ہم کرکٹ سوتے ہیں، وی ڈرنک کرکٹ ہم کرکٹ پیتے ہیں، وی ویئر کرکٹ ہم کرکٹ پہنتے ہیں. مطلب کیا؟ یعنی کرکٹ ہی کرکٹ. میں کہتا ہوں وی مسٹ ایٹ قرآن
Not in that sense we should take any book of the Quran and start eating it like this as we take any food. Is tara nahi. Yane, vathun Quran, dihun Quran, shungun Quran, vajpakun Quran, kya temis azimul qadr, stadia sunti chuna toi, vaqya buzmut, yazan panni kaifil maz bichde, or Hazrat Abdullah ibn Mubarak, Imam Abu Hanifa sund ustad, sudapan budras, mya wuchi dadmoj, kulistal dokhde, mya kar salam, mya wunim sassalamu alaikum wa rahmatullah, aymun mya wad salamun ala mani taba'al, سلام قولا من رب الرحيم مي دو ميكر سلام يور اكا يچم كران قران چ ايت هند جو مي ون تمس چ كيا چي يتن كران تمون مومن يزل لله فما له من هات يمس خداي وتر اور ايت تمس کوس هاي وا مي دو بي زنان كچ ي خاتون كچ ي كيا چ ونان مي ون تمس مي دو بس ول ي كي چي ميون اوت خاصيت اوتس پيت يمس ها سکت پیٹھ آیک گچن کو چھوئی دبنا سبحان اللذی اسرا بعبده لیل من المسجد الحرام الى المسجد الاقصا امس طور فکرے مشو گچن مسجد اقصا ہس اونٹل بہنونس ام پر سبحان اللذی سخر لنا حادا وما کننا لہو مکرین ام ترو امس کن نظر دبنا سچین پدا قرآن اسمو چا اللہ تعالی منا نظر تھائیو بند کن تم پتہ اربن عادت یم یل اونٹ سنز نکیل چھ رٹان اور یم چھ پتہ کیا تران پران ایم لوگ پرن دبنس فقرو ما تیسر من القران اگر پرن چھ تیل پر قران یہ چھ حیران یہ چھ پریشان یہ کس موجا چھ یہ اگر اس اس دفعو یہ چھ فرشتہ بھائی مے چھ یقین انسانن متعلق ما چھ قران پرن تصور کی بقولی اقبال مولوی ان سن یمن گژھ شار آسن یمن گژھ ڈول ڈفری آسن قیامت ما یی ہے نا یہ مانن زور رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون اذا حلت فی امتی اثنا عشر خصلا یل مینس امتس مز باہ چیز ان فنتظر الساعة قیامت کر جو انتظار قیامت برہ کر جو کینسن چیزن ہند انتظار وانتظر الریح الحمراء وزل واو کر جو انتظار وانتظر المسخ انسانی نندبان شکل خنزیرن ہیز شکل مز تبدیل گسنو کر جو انتظار وانتظر دسن دنس زندہ دفن کر جو گسنو کر جو انتظار اور تمو چیزوں مز اخ چیز یت فرماون وکثرت المعازف والقینات دول ڈفری باج سارنگی گیون موسیقی یم سات عام گچ مینس امتس مز اور تم پت یل دینک علم برداری یم چیز آسن کران تیل چھ قرب قیامت وقت حضرت عبداللہ بن مبارک امس بہناوان یہ وچھان بت کافل دپان چھس کس چھ یت کافلس مز دپان چھس یا خزل کتاب بکوا امس ترن فکر ات کافلس مز چھ اہندس نیچس ناو تم ون اہندس نیچس دپن ہے مے ونتا یہ کس یہ کس موجا چھ یس موج سانی ماج کیا چھ رشید حفظن گیون رشید آڈل لکھن گیون تمن مشرق شاعرن ہند تم ون ون پن بچن ساون خاطر گیوان پت یل تم جنم نوان آنج کچھ پیوان چھ تت کیا نیر بقول اقبال طفل میں بو آئے شاید چھ اقبال سند طفل میں بو آئے کیوں ماں کے اتوار کی دپن سچ دپن آج چھ فاطمہ سن شبیر کنے سہ کت نیری ماج ہند بو کت یہ امس دود ہے ڈبے کا یہ نا امس پنہ چھاج ہند دودی دیوان چھ یہ شیر تری ہس اہندس قلب ذہنس مز دود ڈب یل امس جسمانی غذا آسن دن لیکٹوجن ون تو لیکٹوجن پتا خدائن ونی والوالدات یرضعن اولادهن حولین کاملین لمن اراد ان یتم الرضاع ماجن پج پنن بچن گچھ دون ورین دود ای دیوان لیکٹروجن ون تو ٹو ون ایم سات روحنی غذا اسس دین دود ہے ڈبے کا تعلیم انگریز کی قرآن اس تعلیم دی ہے الف اللہ بے بسم اللہ تے توبہ سے ثواب جیم جنت یہ پڑھنا ہے یہ امس ہیچنا الف الو بے بلی بے پتنگ یہ پانے وچھ یہ چاقل چھ خدا انسانس پانے دس کیا پڑھاتے ہم اپنے گھروں میں دیکھو ہر کسی کا حال یہی ہے اور پتہ چھ یل یہ نافرمان چھس گژھن دپن ہتھ حظ یہ حظ گو مے رچھیو کہو نافرمان اندرونی قاری دریا تخت کردم بند تا
بندم کردے دبن امس مولس ماج سو مثال گسن تمس نفر سنز تم یم نفرن اخ نفر روٹ راز گنجنا چھنن دریاوس یل ون دریاوس چھنن باز می گویم پٹھ لگونس کریا دامن تر مکن ہوشار باش دبنس یود نمو پلو لاڑی ہتا چے گوندھن چے چھنتن چے کمیونزمس حوال کورتن چے کیپٹلزمس حوال کورتن چے سیکولرزمس حوال کورتن چے کرسچن مشنری حوال کورتن چے منکرین خدائن حوال کورتن چے چھک نشان تراون ول ٹھپ تراون ول منکرین خدائن ہز لیبری پیٹ اور بیشک منن جی کیا چھن کرم وبل وال دئی دی یہ کجی یہ صرف قران پاک مز باقی یہ نہیں کنہ مز حضرت عبداللہ بن مبارک امس پریشان دپان پنہ ماجہ ہند حال ون مے یہ کیاز قرآن یوت پران دپنس ام قسم تھومت میری ماں پچھلے 30 برس سے پتمو 30 ورو پہ صرف قرآن زبانی مز یوت کت کران یہ یچان کہ اہند زبان گھس نا دنیا کی کت نیر اس نش چھ مطالبہ اس کرو یہ مگر قرآن سگت قرآن عظمت سون عظمت قرآن کس حرمت من سون عزت اگر کما قرآن پامال کر ہم کیوں نہیں اٹھ کھڑے ہو جاتے ہیں اور قرآن کی حفاظت کا کیوں نہیں ہم اقدام کرتے ہیں خدا سن قسم اگر قرآن حفاظت کرو پتہ آج دنیا کس قوم اس زن مسلمان تر نوال سمجھت کیا تھی پتہ حضرت امام احمد بن حنبل رحمہ اللہ معتصم باللہ اس حکمران معتصم بلاس آئی اخ ذہنی ترنگ تم ان مالم جمع کرت دپنا فتوا دیو قرآن خلق قرآن چھن قدیم کی یم سرکار مولوی تمو دیت فتوا کیاز کانس نی سکارپیو کانس نی بلیرو کانس نی ماروتی سوزوکی کانس نی ٹاٹا ہنڈائی کانس بور چند کانس دتک دستار یزت کانس سو چگ ام حکمران یمو مولویو یم نماز مز یڑ پہ نظر تھو دلس پہ یمو دت فتوا دسان یہ ٹھیک اکس ورائے سہ گو حضرت امام احمد بن دوبک موتشمن یہ دینا کی یہ مفتی اعظم دپنس بن دم یہ قرآن کی عزت کا سوال ہے قرآن کی عزت کے ساتھ میری عزت مشروط ہے بہ ہی نہیں کرت کی مے سوت کیا سلوک کر مگر یہ گھس نم کیا کور موتسم بلحان تم دپک انو جیل من مجرم یمن سزائے موت حکم چھو مجرم انک فبوسی تن نتاو سو پت جائے بچھاؤن چمڑچ یت پہ کھش اس کران امس برو کن کورک تم کھش یہ کھوچنان خاطر یہ گوس کھوچن یہ گوس فتوا دون دپان راوی دپان یہ سا آو وچھن امس شاگرد سی یہ شاگردس پرچھن امہ سات دپان چھس حالت خوفس مز ہیکوا تیمم کرت یپر موت تیار یپر یہ تیمم مسل پرچھان پنہ شاگردس آسان اور یم سات موتس من یہ حالت وچھ دپنک یہ مان نہ کی امس دیو ون پورے قرآن کی حفاظت کرو قرآن ولیو طاقتوں پہ قرآن پڑھو کتاب الخدا چھو نا خدائس پت بی کہن کتاب قرآن امس دت کور دپان تت گام ڈاکٹر تم گام ڈاکٹر دپ اس دپ بہم امس خبر بہ کر مختصر ات پہ بہم امس خبر یہ گو حضرت امامس خبر ہینی ات وچھن یہ کران دپنس تھی کیا اہرائے کران دپنس چھے نا پائے تم ظالمن لگائے مے کور مے پت کن کس تین کور شاید سنیومت تھم دگ کران توے چھس کران دپنس انا ابو تو کا بھائی کرے آپریشن اس یوتان نو جلال دین اس توتان آپریشن دپس گام ڈاکٹرن بہ کرے آپریشن دپنس اچھا بتنی ثیم آپریشن دپنس ول کرم آپریشن سہ دپان یل ہسا اصل چھ مے یہ کت ون کہ یم سات امس یم کور لائک یم کم سخت قسم کور راوی چھ ونان دپان امس ات گنڈت ات اسس گنڈت برسری عوام چوراہس پہ کورک کھڑا جلاد چھ کور لایا
راوی چھ ونان لو ضربت بہ الفیل خدای سن چھم قسم اگر ہشتس تہ تم کوڑ لاگ ہاو لما تعالی فوری تم ہشت مرہن اتی مگر امس اکھ کوڑ وسان ات مز لگو ام ظالمن اکھ کوڑ اہندس یزار بندس سہ چھون کیا چھون یزار بند چھون دور چھن یزارچ لخ چھ وچھان ان قریب چھو یہ ولی خدا گچھ ونی امس گچھ ستر یل ات چھنا بند یہ چھ کل تلان آسمان اشن آسمان کی طرف مت دیکھو جن تاکوں پہ اس کو ہم نے سجایا ہے ان تاکوں سے اس قرآن کو خدا کی خاطر اس کو لے لو تک کرو مکتب کرو قائم بچ پڑھنا